جی خبر شامل کرینے ہیں بہاولپور توں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب نے امتیاز چنڑ صاحب دے نال ملاقات کیتی اور اتھاں انہاں نے پریس کانفرنس کیتی، جیڑھا کہ چیمہ برادران نے انہاں دی زمیناں دے اتے قبضے کیتے ہن، انہاں دے بارے دے وچ۔ اور رانا فراز احمد نون صاحب نے امتیاز چنڑ کوں اے آکھیا کہ سرائیکستان ڈیموکریٹک پارٹی ہمیشہ تہاݙے نال ہے، تہاݙے نظریے دے نال ہے اور تساں تاریخی ساتھی ہو اور اساں تہاکوں تنہا نہ چھوڑیسوں۔ اساں تہاکوں تنہا نہ چھوڑیسوں، اساں ہمیشہ تہاݙے نال ہیں اور تہاݙے نال ہی رہسوں۔ اور باقی چیمہ برادران نے جیڑھے تہاݙی زمیناں تے قبضے کیتے ہن، چیمہ برادران تہاکوں کلہا نہ سمجھن، اساں تہاݙے ہمیشہ شانہ بشانہ تہاݙے نال ہیسے اور تہاݙے نال رہسوں۔ اور چیمہ برادران وی کن کھول کے ڳالھ سݨ گھنن، اگر سرائیکی وسیب دے کہیں وی فرد دے اتے انہاں نے کسے قسم دی زیادتی کیتی یا ان دے نال ظلم کیتا تے اساں پچھاں کائنا ہٹسوں۔ اساں اوں مظلوم دا ساتھ ݙیسوں، کیونکہ ساݙی تحریک اور ساݙی جماعت، ساݙی پارٹی ہمیشہ مظلوم دے ساتھ ݙیوݨ واسطے، اساں ہمیشہ مظلوم دا ساتھ ݙتا اور ہمیشہ مظلوم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اس وقت موجود ہیں بہاولپور چنڑ ہاؤس وچ اپݨے نظریاتی تحریکی بھرا ساتھی ملک امتیاز چنڑ صاحب کوں، جیڑھے کہ تاج لنگاہ صاحب دے فالوور ہن اور اساݙا اے رشتہ ہک بڑا اٹوٹ رشتہ ہے۔ اساں انہاں نال موجود ہیں اس وقت اظہار یکجہتی کرݨ واسطے۔ سارے پورے مرکزی دوست ہن، عنایت اللہ مشرقی صاحب، عبدالباری جعفری صاحب، عامر خان صاحب، خواجہ شعیب صاحب، جناب یونس ناڈلا صاحب اور ایݙوں یامین بھائی اور ٻئے سب دوست اس وقت اظہار یکجہتی دے حوالے نال اپݨے بھرا امتیاز چنڑ نال موجود ہن، کیونکہ پچھلے کجھ ݙیہاڑاں توں اساں ݙیہدے پئے ہاسے کہ او چیمہ فیکٹر جیڑھا کہ ہمیشہ اتھے غاصب جابر نظریات کوں مسلط کرݨ واسطے اپݨے اتھوں دے دھرتی واساں کوں، دھرتی دے سن آف سائلز کوں اپݨے کچلݨ واسطے، انہاں دے حقوق غصب کرݨ واسطے مختلف چیپ تے ہوچھے حربے، ہتھکنڈے استعمال کریندا رہیے۔ اڳوں اپݨے فرنٹس مین کوں استعمال کر کے اوں اس دفعہ وی چنڑ صاحب دی جیڑھی ذاتی ملکیت ہے، بڑے عرصے توں انہاں دا ہک کمرشل پلاٹ ہے، اوندے فرنٹ تے قبضہ کرݨ دی بھونڈی کوشش کیتی سی، ناکام کوشش کیتی سی، جیندے تے انہاں کوں پہلے وی منہ دی کھاوݨی پئی ہے۔ اور میں اڄ بحیثیت چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی، ہک وسیب زادے دی، ہک دھرتی واس دی حیثیت نال اڄ باور کیا ایہو جو ادھے گھنٹے سارا کوئی بات کیتا۔ ایں درمیان وچ مطلب جیڑھا ݙیہاڑ پہلا گزرا، اوندے وچ اے سی سٹی خاتون ہئی، اوندی اڄ کل وی ہے، او رابعہ سیال۔ او عملے سمیت گھن کے اتھے پڄ ڳئی، اتھے قبضے واسطے۔ قبضے واسطے۔ ول او اے کہ اللہ خوش رکھے۔ تحصیلدار نہ ڳیا، اے سی ڳئی۔ او وی ڳیا، او وی ڳیا، او وی ڳیا۔ ڈالے ڳئے، لیکن او دور جیویں ساکوں اندازہ تھیا، اساں اوں ویلے بندوبست کر کے ݙیکھو، سارا 2500 بندہ کھڑا ہے۔ جیلے انہاں ݙٹھا بھئی اے کیا ہے، اے تاں خوفناک فضا بݨدی پئی، سب بھڄ ڳئے۔ پر اساں کمشنر کوں آکھا بھئی باز کرو اتھاں، اور کوئی نہ کوئی وݙا فساد تھی ویسی، تو تساں ایکوں باز کرو۔ ول اڳلے ݙینہہ خیر او اساں ہائی کورٹ توں مل ڳیا ساکوں، واپس تھی ڳیا۔ ول انہیں ساݙے خلاف مقصد چلیندا رہ ڳیا، شرارتاں کریندا رہ ڳیا۔ ہݨ ول انہیں قبضے the attempt کیتی، کوئی اپݨے بندے گھن آیا ادھروں، کیا ناں ہے؟ یزمان۔ یزمان توں اور بدمعاش وغیرہ۔ اساں انہاں خلاف کیتا، قبضے تے ناکام جو تھئے، انہاں ول ساݙے تے پرچہ کر۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔